حج عمر دی مبارک شپ مونگرانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن احسان اللہ او دا سعید دزل درمانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن اللہ را او غختی حرم تا د پاک نبی کلی او چمتا زار زار اللہ را او غختی حرم تا د پاک نبی کلی او چمتا دمو دسر او مبشر خوگ ماما جانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن حج عمر دی مبارک شپ مونگرانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن احسان اللہ او دا سعید دزل درمانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن طیب طاہر دوڑا گلونا پدوئی پورت دلا سونا زار زار طیب طاہر دوڑا گلونا پدوئی پورت دلا سونا حج دے قبول شپ مونگرانا کاکا جانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن حج عمر دی مبارک شپ مونگرانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن احسان اللہ او دا سعید دزل درمانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن سید مسافر دے احترام کڑی ستامل مستیا کڑی پو دمام کی سید مسافر دے احترام کڑی ستامل مستیا کڑی پو دمام کی ستا پرات لو جاوید خوشال دے بیشانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن حج عمر دی مبارک شپ مونگرانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن احسان اللہ او دا سعید دزل درمانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن کلا کعبی نچتابیگی رب تپسرو سترگو جڑیگی زار زار کلا کعبی نچتابیگی رب تپسرو سترگو جڑیگی دعا کی یاد کا مونگ سرا دلالا جانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن حج عمر دی مبارک شپ مونگرانا راغلی دا نبی روزیلا زمونگ ڈاکٹر فیض الرحمن راغلی دا نبی روزیلا
روزیلا زمون ډاکټر فیض الرحمن احسان الله او د سعید د زړه درمانا راغلی د نبی روزیلا زمون ډاکټر فیض الرحمن راغلی د نبی روزیلا زمون ډاکټر فیض الرحمن د دې نظم د پاره فرمایش کړی دی د سعودي عرب نه جاوید او سعید مسافر په کلام د شاعر لالا جان، आवाज د محمد اسحاق محمدی.